السلام علیکم۔ او بھائی جان، مہنگائی دے بارے پچھدے عوام کولوں، کیا ارادے تھئے پن، کیا بچیا پئے انہاں دے پلے، مہنگائی کیا کیتا انہاں نے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، تہاݙا ناں کیا ہے؟ رفیق۔ اچھا، مہنگائی دے بارے کیا تہاݙا اظہار خیال ہے؟ مہنگائی دے بارے؟ جی ہاں۔ آؤ پہلے تھوڑا سا مہنگائی ݙکھا ݙیوں۔ اے ݙیکھو پہلے۔ السلام علیکم۔ بھائی جان، کیا حال ہے؟ کیوں سر پکڑی ٻیٹھے وے؟ کتھوں آئے ہو تساں؟ اے سئیں، اساں آئے ہیں پاکستان دنیا نیوز چینل توں۔ ساݙے تک ٻیڑا غرق۔ کیوں بھائی جان، کیوں؟ اڳے 100 روپے دا ڈیزل خون وی ݙکھݨے، خون، فصل تھیندے نہیں۔ گھا پلا کے ہوں تپائے۔ گھیو گھنݨ دے کائنی، دالاں گھنݨ دے کائنی۔ اچھا۔ نہ تساں ووٹ کیکوں ݙیندے وے؟ اساں کہیں کوں نہ ݙیندے۔ کجھ ہݨ تاں بس مت آ ڳئے، نہ عمران کوں ݙیندے، سارے غدار ہن پئے، بہن شہباز کوں ݙیندے، ہݨ تھکے۔ پہلے کیکوں ݙیندے ہاوے؟ پہلے تاں اساں شہباز کوں ݙیندے ہاسے۔ شہباز تہاݙے نال کیا کیتا ہے؟ شہباز ایہو کم کیتا۔ تے عمران خان کوں جو ووٹ ݙتا ہے، اوکوں جتوایا، اوں تہاݙے نال کیا کیتا ہے؟ او انگریز دا پتر، او کیا کرے ہا؟ او مہنگائی چڑھائی ہے۔ اچھا، ہݨ تہاݙا کیا خیال ہے پیا بھئی تساں کیا نواں لیڈر کوئی بݨاوݨا چاہندے وے یا اے مہنگائی دا کوئی جوڑ توڑ سوچی کھڑے وے کائنا؟ کیا مہنگائی دا جوڑ توڑ؟ اللہ تعالیٰ بارش ݙتی، اساں خوشحال ہیں، بارش آ ڳئی، 15، 20 ݙینہہ ساݙے اڳاں نکل پئے۔ فصل کیویں پلیندے وے؟ کیا کروں، ہݨ مجبوری ہے پالݨا تے ہݨ ٻچے دا پیٹ تاں پالݨا ہے، تاں کیا کروں؟ صحیح ہے۔ بھائی جان، تساں تھوڑا چوکھا رقبہ ہے؟ ساݙا رقبہ اپݨے ٻاہݨ جوڳا ہے۔ اچھا، فصل شصل کوئی واہی پاوے تاں؟ بس مال وغیرہ سانبھی رہندے ہیں۔ اچھا، اچھا۔ اوندا گھا پٹھا واہی رہندے بس۔ اچھا، تے او گھا پٹھے واسطے ڈیزل شیزل چاہیندے نے، کھاد شاد، اخیر انہیں بارے تو بس، بس تنگی تاں بڑی تھیندی ہے۔ کھاد دا کیا پچھدے؟ بس کھاد دی 1000 روپے دی ہݨ لین لڳݨا پوندا ہے، 2500 روپے دی بوری آ، پہلے شناختی کارڈ دی نقل گھن۔ اچھا۔ ولا سب بوری ݙے کھاد۔ ہݨ جیڑھا شناختی کارڈ گھر رکھ کے ونڄے، بس گھنٹہ ݙو لین کھڑا ہووے۔ جے اڳوں ونڄے تو آہدے اس نقل گھن۔ نہیں، ولا بیچارہ غریب کھاد۔ اے کوئی پیسہ تاں نہیں ملدے پئے جو لین لڳݨی پوندی ہے۔ پر اے حکومت ہے، چاہے ہر جا تے لین لڳݨا پوندی ہے۔ اے نویں حکومت بݨی ہے، تو برباد کر ݙتا سی۔ او کاکا، باتھ روم وچ ونڄو تاں ہی لین لڳݨی پوندی ہے۔ اچھا، تے باتھ روم اپݨے بݨاؤ چا۔ بڑے ہی گھݨے ہݨ جتھاں شہر ہے بندہ ونڄے۔ اچھا، حالات ہݨ ایہو جیہا تھئے کھڑن، تساں ہݨ کیا سوچی کھڑے وے، کیا کریندے وے ہݨ تساں؟ بس اساں نے اللہ تعالیٰ کوئی چنڳا جیہا لیڈر ݙیوے جیڑھا غریباں دے حق وچ ہووے۔ اچھا۔ غریباں دے بارے بھلائی سوچے۔ اے جیڑھا ہݨ آندا ہے، اللہ دا ولی جیڑھی آ بنے، او اپݨے پیٹ کوں پلے۔ غریباں دے بارے سارے میاں اپݨے بس ڈھڈ بھرݨ بھاویں عمران ہے تے بھاویں۔ اچھا، ہݨ اے حکومت کوں تہاݙا کیا پیغام ہے پیا؟ کیا تساں پیغام ݙیوݨا چاہندے وے مہنگائی دے بارے؟ ساݙا اے حکومت کوں اے پیغام ہے، اللہ واسطے، اللہ واسطے غریباں تے ترس کرو، اتھوں لہو۔ چھوڑ ݙیو۔ بھائی جان۔ ساݙا تاں ایہو پیغام ہے، بندے دے پتر بݨ کے حکومت کرائے، ٹھیک، نہ تاں بھیݨ تے چݙو، اپݨے کم کرو تے اپݨے سائیڈ تے تھی ونڄو۔ کہیں تے وہولا چاہو تے سارے اکٹھے ہو کم کرو۔ اچھا بھائی جان، تہاݙی درخواست جیڑھا نا، اے حکومت تک پہنچی ویسی۔ انشاءاللہ اے حکومت تک جیڑھا تہاݙی درخواست دی کوئی نہ کوئی رزلٹ نکل آسی۔ انشاءاللہ ملدے ہیں بریک۔ چلو، تہاݙی اے مہربانی، غریباں تک پہنچدا ہے۔ بریک لڳ ڳئی۔